السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد. اليوم ان شاء الله غادي نشوفوا لا conjugaison verbe usuel au présent. دونك الافعال باردون اللي مصرفين الاوزويل، شي حاجه اوزويل اللي كتستعمل غالبا مصرفين فاش او بريزون. دونك هاد النص باردون هاد الدرس كاين في الصفحه 55. دونك توريا، متفقين؟ توريا الشاوي غاف دو دوفينيغ بيلوت. دونك توريا الشاوي كتحلم انها تولي بيلوت، يعني سائقة الطائرة. بور سولا، من اجل هذا، elle s'inscrit à l'école de pilotage. دونك تقييدات في مدرسة ديال بيلوتاج، ديال اللي كيتعلموا فيها الطيران. et réussir à obtenir son brevet. ونجحت في داكشي اللي دارت. دونك جو سولين لي فيرب كونجوغا، نسطر على شنو الافعال المصرفه. دونك توريا غاف، دونك اول فعل هو غاف، elle rêve de devenir pilote. pour cela elle s'inscrit، تقيدات في ليكول، et réussit ونجحت. دونك كاينين 3 verbes. je cherche à quel temps ils sont conjugués. في اين temps ils sont conjugués؟ ils sont conjugués au présent. تبقى مصرفين في البريزون. Je réponds aux questions. Je cherche l'infinitif des verbes conjugués. نقلب على l'infinitif. l'infinitif هو الأصل ديالهم. دونك هنا غادي نكتبهم: rêve, s'inscrire, elle s'inscrit, réussir. réussir pardon. دونك هاد ثلاثة مطلوب مني نقلب على الانفينيتيف ديالهم. دونك انا هنا جو بونس كو ce mot, ce verbe prat fait. Donc ما كنقولوش elle s'inscrit وانما elle s'inscrit. Donc s ناقصين هنا، تفقين؟ elle s'inscrit. Je vois qu'il y a une faute. Voilà, elle s'inscrit. Donc rêve, c'est le verbe rêver, er à la fin, هذا هو l'infinitif ديالو. s'inscrit, c'est le verbe s'inscrire، هي كيتقيد ولا كيتسجل. s'inscrire. Donc خاطئين تما، ناسين غير اس. réussi, c'est le verbe réussir. réussir هي النجاح. C'est clair? Donc je cherche le groupe de chaque verbe. Donc انا هاد لا كيسيون نجاوب عليها ديريكتومون هنا قدامهم. Donc je vais prendre une autre couleur. Voilà. Donc rêver كتسالي باش ب er. اذا premier groupe. s'inscrire. s'inscrire beda avec eux, s'inscrire avec eux. C'est troisième groupe. réussir. Donc réussir كتسالي ب i r. متفقين؟ réussir كتسالي ب i r. وتا هي غلطت في الكتابه ديالها. ça s'écrit avec 2 s. donc réussir avec 2 s، حيتاش لو انني كتبت اس وحده تقرا réussir. بون ولات مرونه شويه هنا الكتابه. je vais utiliser un peu le blanco. voilà. donc réussir qui s'allie ir. donc c'est un verbe de deuxième groupe. donc j'ai معنيتها groupe. c'est clair? donc une fois ينشف هذا البلانكو نكمل 2 s ir. je complète le tableau. je غادي خلصني نصرف le verbe rêver, le verbe s'inscrire, le verbe réussir, le verbe obtenir. دونك من الاحسن حاولوا تصرفوهم راسكم، عاد رجعوا لا فيديو شوفوا لا سويت. دونك je réussis puisque ديال deuxième groupe. دونك باش كيسالي ب اس. is, is, it, i2s ons, i2s ez, i2s ent. دونك نكتب réussi ونحبس.
باش لا تيرميزون نديرها لكم بكولور اخرى. دونك اي اس قلنا اي تي باردون اي اس اي تي اي 2 اس او ان اس اي 2 اس او زد اي 2 اس او ان تي. دونك هادو كاملين لي فيرب دو بروميير جروب كيتصرفوا فحال هكا. كاع لي فيرب دو بروميير دو دوزيام جروب هذه هي لا تيرمينزون ديالهم. سي كلير. دونك دابا ندوزو لو فيرب rêver. دونك سي ان فيرب دو بروميير جروب. سي كلير سي ان فيرب دو بروميير جروب وسهل في التصريف ديالو. دونك غادي نحيد لو فيرب فاش كنبغي نصرفو تنحيد ليه لا تيرمينزون كنكتبو هاد ار تنحيدو عاد تنزيد ليه لا تيرمينزون ديال كيفاش كيتصرف. دونك rêve غنكتبهم هكذا. عاد ندير لكم لا تيرمينزون افيك اون اوتر كولور. خاصكم تحفظوا لا تيرمينزون دو بروميير جروب كيفاش دايره ولا تيرمينزون دو دوزيام جروب كيفاش دايره باش هكا تسهلوا عليكم لي فيرب تصرفوهم. دونك rêver la terminaison de premier groupe il y a e es e ons ez ent. Donc rêve je rêve, tu rêves, es, il rêve, nous rêvons, ons, vous rêvez, ez, il rêve, ent. C'est clair. Donc سهلة ماشي صعيبة la terminaison du premier groupe وحتى deuxième groupe. Donc غادي نشوفوا le verbe obtenir هو الثاني. نشوفوا s'inscrire بعدا صافي. Donc s'inscrire, on a dit que c'est un verbe de troisième groupe. Les verbes de troisième groupe عندهم حاجة أخرى في التصريف. المهم غادي نكتبو حتى هما نحيدو ليهم RE. نحيد RE ونكتب s'inscrit. حيدت RE صافي. Donc s'inscrit. فوالا دابا عاد غادي ندير لا تيرمينيزون. دونك لا تيرمينيزون ديالهم هي اس اس تي متفقين. في او ان اس في او زد في او ان تي pour ce verbe. Donc S S T nous s'inscrivons VONS. Vous s'inscrivez VEZ. Ils s'inscrivent VENT. Donc ماشي صعيبه بزاف. نمروا لو ديرنيي فيرب سي لو فيرب اوبتونير. واحد الحاجه اخرى الا كنتو مازال ما عارفينش تصرفوا كيلكو فيرب ديروهم في 12000 فيرب وغادي يعطيكم التصريف كيفاش خاص يتصرف. دونك هاد في اللي كاين هنا ما كتابليكاش لكاع لي فيرب دو تروازيام جروب نو ما كتابليكاش لهم كاملين مي هذا كتابليكا ليه. دونك لو فيرب اوبتونير سي ان فيرب حتى هو دو تروازيام جروب. دونك غادي نكتب نحيد لي اي ار اوب دو نحيد اي ار بون درت اون فوت اوبت. فوالا دونك هنا كيفاش كيتصرف جوبتيان اي او ان اس. دونك اي هنا خاص تكون اي عاد او ان اس. Tu obtiens, il obtient, nous obtenons, vous obtenez, il obtient, elle obtient. Voilà. Donc نقاد هادي réussir. Voilà. Donc هنا كيف شرحت لكم I O N S I E N S I E N S I E N S. الثانية حتى هي كذلك I E N S. الثالثة I E N T. الرابعة nous obtenons E N كاينة في الآخر O N S. vous obtenez E N Z. donc E N Z. ما هذه التخربيقه اللي درت vous obtenez E Z ماشي E N Z. donc vous
obte هذه N E Z. C'est clair? Il obtient, elle obtient. I E N N E N T. Obtiennent. Ils obtiennent, elles obtiennent. C'est clair? Donc la terminaison quinte I E N S, I E N S, I E N T, O N S, E Z, I E N T. C'est clair? D'après? Donc E N O N S, E N E Z, I E N N E N T. C'est clair? Voilà, donc je retiens. Au présent de l'indicatif, les verbes du premier groupe se conjuguent de la manière suivante. Premier groupe, كنديرلهم E, ES, E, ONS, EZ, ENT. Deuxième groupe, كنديرلهم IS, IS, IT, I2S, ONS, I2S, EZ, I2S, ENT. أما troisième groupe, فكيساليو إما ب S, ولا X, ولا T, ولا D, ONS, EZ, ENT. Donc, مع je, إما كندير S ولا X. مع تو كندير إما T ولا D. مع نو و فو إل كتكون او ان اس او زد او ان تي. سي كلير؟ دونك هاد لي دوز اكزامبل اللي شفنا هنايا بجوجهم كيساليو ب اس. اس متفقين؟ اس ماشي اكس. سي كلير؟ دونك اللي كيسالي ب اكس سي لو فيرب فوار. نو باردون ماشي فوار. فوار كيسالي دونك فوار تيسالي ب اس با اكس. C'est le verbe vouloir. Vouloir qui est je veux. Et même le verbe pouvoir. Pouvoir, je peux. Donc je veux que ça x, je peux que ça x. Voilà, donc j'espère que vous avez fait de la vidéo. Je vous revois une vidéo جديدة إن شاء الله. Bismillah alaikum.